الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن صلواتو کالہ والا بائی فی آل سات و فی کل سات من سات لیل و النہار ولیل و حافظا و قائدا و ناصرا و دلیلا و اینا حتی تسکنہو و رزاکاتو من و تمتیہو فی حتویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و جل فرجا یا قائم آل محمد اللہم صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات تعداد کافی آواز تھوڑی وقت بھی کافی ہو گئے فطری گل بندہ تھک پہنتا ہے لیکن آل محمد کا ذکر ہی اچھی آواز نال صلوات پڑھو جی صلی علی محمد و آل محمد جڑا بندہ کرسی تے دوسری کرسی والا نال بیٹھا صلوات نہیں پہ پڑھتا انہوں ہلاوے وہ بھی صلوات اچھی آواز نال پڑھ لے گا محمد والے محمد نعرہ تکبیر کچھ بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمنہ دلانت پاک سیدہ دے قاتلہ دلانت عزداری دے دشمنہ دلانت سلوات کو باواز بلند میں جوٹی بادشاہ حسین دی شروع کرا دی اللہم صلی علی محمد و آل محمد بھائی ہن جتھے جس نوں جگہ ملے کوشش کرے جے بندہ اتھے ہی بھوے ذرا ماحول ذرا ٹھیک ہے تے ٹھیک ہی رہے جی بغیر کسے وقفے دے بغیر کسے گل دے میرے بھائی دا ایک حکم ہے اس دی تعمیل وچ گل میں شروع کراں بانی دی حیثیت رکھداں بھائی میرا پیادہ ہی منت بندے ڈرایا کوئی نہیں ہوندا لالا میرا پیادہ ہی میں کہ نہیں میں وعدہ کیتا ہی ضرور حاضر ہونا ہی جناب دی زیارتاں دا شرف حاصل ایک ربائی پڑھدا 4:17 پھر مینوں اندازہ ہونا بھی میں کس پاسے رخ کر سمس ملے مہربانی تیار ہو جی رب سے بولے یہ حضرت یوسف یہ کرم مجھ پہ بھی کیا ہوتا اتنے بھائی نہ دیے ہوتے کباس دے دیا ہوتا سلام اس بندے نوں جڑا ہاتھ اٹھیا جڑا کوئی امیر انہوں ہلاؤ تے بولے حیدری مہربانی جی میں بسم اللہ کر لکھ لکھ وار پڑھا جی بسم اللہ کر رب سے بولے یہ حضرت تسی بھی بولو جی رب سے بول جی بسم اللہ کر رب سے بولے یہ حضرت یوسف یہ کرم بسم اللہ کر یہ کرم مجھ پہ بھی کیا ہوتا اتنے بھائی نہ دیے ہوتے ایک عباس جوانی رج مانو ایک عباس بولیا جی بھائی ایک عباس لو جی اگلی سطر پڑھا کم از کم مینوں اندازہ ہو جائے جڑے بندے رہ گئے کم از کم وہ نال شامل ہو جان تے علما والے دی شان شروع کریے کہ شان دا مالک میرا بادشاہ علما والا کربلا دا میدان علی دا علی پتر عباس گھوڑے دی زین وچ بیٹھ کے 9 لاکھ روپیہ دے غرور فوج ستم گر کو توڑ سکتا ہوں رخ فرات نگاہوں سے موڑ سکتا ہوں علی کا لال ہوں موجد نمائیوں کی قسم میں چاہوں سورج سے پانی نچوڑ سکتا اے معیار تیرے سنندا اے معیار ملتان دا ہاتھ چلا لے کلندر شاباش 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 بسم اللہ کراں جی بسم اللہ کراں جی بسم اللہ کراں جی سی جی جی بسم اللہ کرا رب سے بولے یہ حضرت یوسف میں لکھ واری پڑھ دینا یہ گل میں لکھ واری پڑھ دینا رب جوانی ہے مانو جی ذرا بوے ادن میں دو گلا کرا رب سے بولے یہ حضرت یوسف یہ کرم مجھ پہ بھی کیا ہوتا جی میں پڑھ دینا غرور فوج ستمگر کو توڑ سکتا ہوں رخ فرات نگاہوں سے موڑ سکتا ہوں علی کا لال ہوں موجز نمائیوں کی قسم میں چاہوں سورہ سے پانی پائی رکھنا اچھا بسم اللہ آواز زیادہ رکھیں جمالی صاحب آواز زیادہ رکھیں ذرا پھر اللہ تھوڑی زندگی دراز کرے دو ربائیاں میں پڑھ لیاں ایک ربائی میرا دل نے میں ہور پڑھا اور کم از کم میں پتہ لگے کتھے کتھے مات میں بیٹھے
ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੋ ਕਿ ਸਕੀਫੇ ਵਾਲੀ ਟੋਲੀ ਬਣਾ ਸਕਦਾ ਹੈ, ਕਿਹੜਾ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬਹਿ ਕੇ ਬੋਲ ਸਕਦਾ ਹੈ? ਜਬ ਮੁਹਰਮ ਕੇ ਜਲੂਸੋਂ ਪੇ ਨਜ਼ਰ ਜਾਤੀ ਹੈ, ਜਬ ਮੁਹਰਮ ਕੇ ਜਲੂਸੋਂ ਪੇ ਨਜ਼ਰ ਜਾਤੀ ਹੈ, ਕੌਨ ਸੀ ਬਾਤ ਹੈ ਜੋ ਦਿਲ ਮੇਂ ਉਤਰ ਜਾਤੀ ਹੈ, ਹਾਥ ਕਾਟੇ ਥੇ ਅਲਮਦਾਰ ਕੇ ਜਿਨ ਲੋਗੋਂ ਮੇਂ ਉਨਕੀ ਔਲਾਦ ਅਲਮ ਦੇ ਕੇ ਡਰ ਜਾਤੀ ਹੈ। ਸ਼ਾਬਾਸ਼, ਇਹ ਮਿਆਰ ਤੇ ਰਸੂਲ ਦਾ, ਮਿਲਤਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਆਉਂਦੀਆਂ ਨਹੀਂ। ਹੱਥ ਉੱਚੇ ਲਾਲ ਕਲਲ ਕੀ ਕਰਾਂ, ਹੋਰ ਹੁਕਮ ਤੇ ਹੱਥ ਕਾਟੇ ਥੇ ਅਲਮਦਾਰ ਕੇ, ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਜੀ, ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਗੱਲਾਂ ਸੁਣ, ਮਿਹਰਬਾਨੀ, ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਹੈ, ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਿਕਰ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ। ਹੱਥ ਕਾਟੇ ਥੇ ਅਲਮਦਾਰ ਕੇ ਜਿਨ ਲੋਗੋਂ ਨੇ, ਉਨਕੀ ਔਲਾਦ ਅਲਮ ਦੇਖ ਕੇ, ਉਨਕੀ ਔਲਾਦ ਅਲਮ ਦੇਖ ਕੇ, ਦਿਲ ਨੇ ਮੈਂ ਮਾਤਮੀਆਂ ਵਾਸਤੇ ਇੱਕ ਸਤਰ ਹੋਰ ਪੜ੍ਹਾਂ, ਦਿਲ ਬਣ ਗਿਆ ਪਿਛਲੇ ਭਾਈ ਤੇਰਾ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੇ ਜੇ। ਦੋ ਤਰਾ ਸਾਲ ਪਹਿਲੇ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਕਰਾਚੀ ਜਲੂਸ ਪੇ ਲੰਘਦਾ ਵੀ ਧਮਾਕਾ ਹੋ ਗਿਆ, ਢੇਰ ਸਾਰੇ ਮਾਤਮੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨਾ ਜੀ, ਸ਼ਹੀਦ ਬੋਲੋ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਜਾਣਦੇ ਹੋ ਜਿਹਨਾਂ ਦਾ ਮੀਡੀਆ ਨਾਲ ਵਾਸਤਾ, ਬੰਦੇ ਮੇਰੀ ਤਾਈਦ ਕਰ ਸੋ, ਹਰ ਘਰ 'ਚ ਟੈਲੀਵਿਜ਼ਨ ਮੌਜੂਦ ਹੈ, ਉਸ ਬੰਦੇ ਜੇ ਸ਼ੀਆ ਹੋਵੇ ਸੁਣੀ ਹੋਵੇ ਹਰ ਬੰਦਾ ਜਾਣਦਾ, ਕਰਾਚੀ ਕਿਬਲਾ ਬਜ਼ੁਰਗੋ ਧਮਾਕਾ ਹੋਇਆ, ਢੇਰ ਸਾਰੇ ਮਾਤਮੀ ਸ਼ਹੀਦ ਹੋਏ। ਚਲੋ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਮੈਂ ਸਤਰਾਂ ਪੜ੍ਹਾਂ, ਮੇਰੀਆਂ ਆਪਣੀਆਂ ਸਤਰਾਂ ਨਹੀਂ, ਮਤਾਂ ਮੈਂ ਆਖਾਂ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਦਾ, ਸੱਚੀ ਗੱਲ ਕਰਾਂ, ਮੈਂ ਪਿਆਦਾ ਹੈ ਸ਼ਹਿਰ ਕਰਾਚੀ ਕੇ ਮਲੰਗੋ ਕੋ ਸਲਾਮੀ, ਪੈਮਾਨੇ ਮਿਲਾ ਤੋੜ ਕੇ ਭਾਗੇ ਤੋ ਨਹੀਂ ਹੈ, ਬੂੜੇ ਤੋਂ ਬਹੁਤ ਦੂਰ ਤੋਂ ਬੱਚੋਂ ਕੀ ਵਫਾ ਦੇਖ, ਮੁਸ਼ਕਲ ਮੇਂ ਅਲਮ ਛੋੜ ਕੇ ਭਾਗੇ ਤੋ ਨਹੀਂ। ਮਾਤਮੀ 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 ਮਾਤਮੀ, ਹੱਥ ਉੱਚੇ ਹੈ ਦਲੀ, ਫਿਰ ਬੋਲੋ ਹੈ ਦਲੀ, ਤੀਜਾ ਨਾਰਾ ਹੈ ਦਲੀ, ਚੌਥਾ ਨਾਰਾ ਹੈ ਦਲੀ, ਪੰਜਵਾਂ ਨਾਰਾ ਹੈ ਦਲੀ, ਦਮ ਦਮ ਸਖੀ ਲਾਲ ਕਲੰਦਰ। ਸ਼ਾਬਾਸ਼, ਛੋੜ ਦੇਵਾਂ, ਅੱਖੇ ਦੇ ਇੱਥੇ ਵੀ ਛੋੜ ਦਿੰਦਾ, ਅੱਖੇ ਦੇ ਇੱਥੇ ਹੀ ਛੋੜ ਦਿੰਦਾ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਰੇ ਜੀਓ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਸਫਦਰ ਸ਼ਾਹ ਜੀ, ਲਗਭਗ ਪੜਦਾ, ਸ਼ਹਿਰ ਸ਼ਹਿਰ ਕਰਾਚੀ ਕੇ ਮਲੰਗੋ ਕੋ ਸਲਾਮੀ, ਪੈਮਾਨੇ ਮਿਲਾ ਤੋੜ ਕੇ ਭਾਗੇ ਤੋ ਨਹੀਂ ਹੈ, ਬੂੜੇ ਤੋਂ ਬਹੁਤ ਦੂਰ ਤੋਂ ਬੱਚੋਂ ਕੀ ਵਫਾ ਦੇ, ਮੁਸ਼ਕਲ ਮੇਂ ਅਲਮ ਛੋੜ ਕੇ, ਮੁਸ਼ਕਲ ਮੇਂ ਅਲਮ ਛੋੜ ਕੇ। ਚਲੋ ਸੱਤਰ ਇੱਕ ਹੋਰ ਸੁਣ ਲਓ, ਬੂੜੇ ਤੋਂ ਬਹੁਤ ਦੂਰ ਜਾਗ ਗਏ ਹੋ, ਚਲੋ ਮੈਂ ਸਤਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਜਿਹੜਾ ਵਿਲਡ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਤਰਗੜਾ ਹੋਵੇ, ਆਪਣੇ ਆਪ ਤੇ ਨਹੀਂ ਅਲਮਾਂ ਵਾਲੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਤੇ ਫਖਰ ਹੈ, ਸਰ ਸਤਾ ਸਰ ਚਾ ਤੇ ਮੇਰਾ ਲਫ਼ ਸੁਣ, ਬੰਦੇ ਆਦਨ ਮਾਤਮੀ ਡਰ ਜਾਣ, ਦੁਨੀਆਂ ਦੇ ਹਰ ਮਿੰਬਰ ਤੇ ਆਖੇ ਮਾਤਮੀ ਨਹੀਂ ਡਰ ਸਕਦੇ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਹੜੀ ਹੈ? ਕਰਮ ਹੁਸੈਨ ਕਾ ਮੁਝ ਪਰ ਮਜ਼ੀਦ ਹੋ ਜਾਏ, ਮਰੂ ਤੋ ਲਹਿਦ ਮੇ ਮੌਲਾ ਕੀ ਦੀਦ ਹੋ ਜਾਏ, ਡਰਦੇ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਅਜੀਬ ਜਜ਼ਬਾ ਹੈ, ਹਰ ਮਾਂ ਦੁਆਏ ਕਰਦੀ ਹੈ, ਖੁਦਾ ਕਰੇ ਮੇਰਾ ਬੱਚਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾ, ਜਿਹਨੂੰ ਡਰ ਲੱਗਦਾ ਉਹ ਨਾ ਬੋਲੇ, ਹੱਥ ਉੱਚੇ ਲਾਲ ਕਲੰਦਰ, ਦਮ ਸਖੀ ਲਾਲ ਕਲੰਦਰ, ਜਾ ਕੇ ਹੱਥ ਬੋਲੋ ਹੈਦਰ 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 ਜੀਓ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਜੀ, ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਗੱਲਾਂ ਤੋਂ ਸੁਣਦੇ ਜਾ, ਅਜੀਬ ਜਜ਼ਬਾ ਹੈ, ਹਰ ਮਾਂ ਦੁਆਏ ਕਰਤੀ ਹੈ, ਖੁਦਾ ਕਰੇ ਮੇਰਾ ਬੱਚਾ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਖੁਦਾ ਕਰੇ ਮੇਰਾ ਬੱਚਾ, ਖੁਦਾ ਕਰੇ ਮੇਰਾ ਬੱਚਾ, ਓਏ ਮਤ ਸੋਚ ਕੇ ਹਮ ਤੇਰੀ ਤਾਕਤ ਕੇ ਤਲੇ ਹੈ, ਯੇ ਬੰਬ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਕਈ ਬਾਰ ਚਲੇ ਹੈ, ਤੂੰ ਕਤਲ ਕਰਕੇ ਰਸਮੇ ਯਜ਼ੀਦੀ ਕੋ ਨਿਭਾ ਲੇ, ਹਮ ਵੀ ਤੋ ਕਿਸੀ ਮਾਂ ਕੀ ਦੁਆਓਂ ਸੇ ਪਲੇ ਹੈ। ਪਰਦ
نام علی لے کے علی نے در خیبر کو توڑا, یہ نام علی اللہ کا تھا ہمیں. شجر سب حرف زن ہوتے ہیں غنچے بول پڑتے ہیں, شجر سب حرف زن ہوتے ہیں غنچے بول پڑتے ہیں. علی کا ذکر آ جائے تو شجرے بول پڑتے ہیں. علی کے ذکر میں یارو تکیا غیر ممکن ہے, زبانیں چپ بھی ہو جائیں تو چہرے بول پڑتے ہیں. اللہ تعالیٰ سلامت رکھے سیدات صدقہ, تسی وستے رہو, پاک بی بی تو ڈٹو رہا قبول تے منظور فرماوے. تسی جیو عزادار, جیو ماتمی, جیو حسین بادشاہ دے ماتمی دی جتی دی دھوڑ, عمران کاظمی دے سر تو افضل. گل شروع پہ کرنا ایک لفظ آ رہے آل اللہ. میں وقت نہیں لانا, میں قصیدے سطر نال سطر پڑھنی ہے کیونکہ میں وقت ضائع نہیں کرنا چاہتا. میرے ویر دا حکم تمیل ہو گئی, ڈھیر سارا پڑ گئے, انجی سمجھو میں ڈھیر سارا پڑ گیا. جو بندہ بھی آل اللہ کی چوکٹ پہ جھکتا ہے, جو بندہ بھی آل اللہ کی چوکٹ پہ جھکتا ہے وہ دنیا چھوڑ دیتا. شاباش ملتان, وقت ضائع نہیں کرنا. گل گل تیوار کر, میں ویکھا تیری برداشت کتنی. جو بندہ بھی آل چوکٹ پہ جھکتا ہے, جو بندہ بھی آل اللہ چوکٹ پہ جھکتا ہے وہ دنیا چھوڑ دیتا ہے, وہ دنیا چھوڑ دیتا ہے, وہ دنیا چھوڑ دے. اچھا ہے جس کی خواہش ہو شبیر کے قدموں میں مرنے کی, جس کی خواہش ہو شبیر کے قدموں مرنے کی وہ مرنا چھوڑ دے. اللہ مان بھائی, اللہ مان بھائی, اللہ مان. جس کی خواہش ہو شبیر کے قدموں میں, سارے بولو, جس کی خواہش ہو شبیر کے مرنے کی وہ مرنا چھوڑ دے. سردار تسی تشریف فرما, بچے تشریف فرما, تارک بھرا تیرے تلے جتھ جتھ میری آواز جاری. مدثر بھرا آ میں سطر پڑھا, کم از کم میں بندہ ویکھنا چاہنا ٹکر حسین دکھاوے. مجلس جشن وچ بوے سر ہلا کے چلا جائے کہ شان دا مالک میں پیادا. یس رب سے کربل تک ساتھ مصلی آیا, جب یہ کربل پہنچا اس ملنے اللہ آیا. شاباش, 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 جی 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 جی. ہاتھ اچھے مل کے بولو حیدری, پھر بولو حیدری. تری نارا حیدری, چوتھا نارا حیدری, پنجواں نارا حیدری. یس رب سے کر نہ بینا ملتان لیو, نہ بینا فقیر دی نگری شیر پڑے عمران قاظمی. بندہ زمین مل جائے میرے آن دا مقصد ہی نہ ہویا, میرے پنن دا فائدہ کیا ہویا. سلام کر سا کم از کم اینوں اندازہ ہو سی ملتان اوکھی گل سن نہیں سکدا. آ میں شیر پڑا نثر نہیں کردا, میں پیادا. ہر اس بندے نے اللہ وعدے کو توڑا ہے, جس جس نے قرار کی پاک ولایت کو چھوڑا. ہاتھ اچھے مل کے بولو حیدری, جی جی تسی جیو عزادار, جیو ہاتھ اچھے بولو حیدری. ایک لفظ رکھیے, چلو ایک شعر کسی تو اور پڑھ دے. وا ایک شعر صرف سن لو جی, میں نہیں پانچ سات نہیں پڑھتا, میرے بعد بھی میں ہی پڑھنا ہے. میرے ویر تشریف فرما, تھوڑا وقت ضائع نہ کریے, گل شروع کر دیئے. شروع کریے جی گل جی. انشاءاللہ جگ تو نرالیاں میرے غازی پیر دیاں. قصیدہ پڑھدا سریکی زبان دا, ملتان چ نہ پڑھا تے کتھے پڑھا. انشاءاللہ جگ تو نرالیاں میرے غازی پیر دیاں, رب دے وانگ جلالیاں میرے غازی پیر دی. بولو غازی دے نوکر, بولو جوانیاں مانو
یارو بے مثال بے نظیر زینب دا چھوٹا ویر جیو جیو ملتان والے جیو جی دا چھوٹا ویر شکل بابے والیاں میرے غازی پیر دیاں شکل بابے والیاں میرے غازی پیر دیاں شکل بابے والیاں لکھواری بے مثال بے نظیر زینب دا چھوٹا وی شکل بابے والیاں میرے غازی پیر دیاں شکل بابے والیاں میرے گا ملتان والے جڑے بندے تے رہ گئے چلو اگلا شیر پڑھا لوکاں نوں بے پیادا بے شک تمہارے ساتھ کر انتاز لب کوئی بھی مٹا نہیں سکتا سانو ٹیک لب ساڈے سارے تین رکھوالیاں میرے غازی پیر دیاں ساڈے سارے تین رکھوالیاں میرے غازی پیر دیاں غازی دا جشن منائی رکھنا اے اسا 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 نعرے تے نعرہ جلائی رکھ دمبس کلندر او دمبس کلندر او سخی لال کلندر او سخی لال کلندر او سخی لال کلندر او ہاتھ چا کے بولو او للکار کے بولو او للکار کے بولو او آدن حلالی موالی جارے آکو مسکلندر مسکلندر دام مسکلندر ہاتھو چے لالی لال کلندر بابا جی ایک اور بڑا ہاں جی نہیں بس نہیں ایک تھوڑا